السلام علیکم ورحمۃ اللہ۔ جی ناظرین، میں تہاݙا میزبان انصر خان۔ ناظرین، اساں ہک اپݨا چینل بݨائے سوشل میڈیا واسطے، سرائیکی نیوز کوٹ چھٹہ۔ اے چینل ایں واسطے بݨائے تاکہ غریب عوام دے جیڑھے مسائل ہن، اساں اجاگر کر سکوں، اساں بالا افسران تک پہنچا سکوں۔ انشاءاللہ ہر غریب the help کریسوں جتنا تھی سکسی۔ اساں ہر بندے دے نال ہیں۔ اے 24 گھنٹے the service ہے، ساݙا سرائیکی چینل ہے۔ انٹرویو وی اساں خود وی سرائیکی وچ ڳالھ کریسوں تے دوستیں کولوں وی جیڑھا نا سرائیکی وچ بیان کوریج کریسوں اساں انشاءاللہ۔ اے ساݙے دوست ہن، ٻہوں اچھے دوست ہن، پراݨے دوست ہن، ساݙے ہمسائے وی ہن، قوم وی ساݙی ہکا ہے۔ سعودی عرب وی کٹھے رہ ڳئے ہیں، اتھاں وی جیڑھا نا وقت چنڳا گزریندے ہیں، کٹھے رہ ویندے ہیں، چاہ بوتل ٻٹ گپ کٹھے ہوندی ہے پئی۔ تے رات دا وی محفل ہوندی ہے، رات دا ہک مزید پروگرام بݨیسوں انشاءاللہ سارے دوستیں واسطے۔ تساں ݙکھائے تے لائک we کرائے، کمنٹ وی کرائے۔ ساݙا چینل ہے سرائیکی نیوز، انگلش لکھسو، سرائیکی نیوز کوٹ چھٹہ۔ تے اونکوں سبسکرائب وی کرو تے لائک we کرو۔ اے ساݙا دوست ہے، ایندا ناں ہے اظہر خان، میاں اظہر خان۔ اے ساݙے موضع بستی یاکیاݨی دے رہائشی ہن۔ اے ساݙے دوست ہن، سعودی عرب رہ ویندن، سعودی عرب وچوں ہݨ واپس آ ڳن چھٹی تے۔ اڄ اساں انہیں کوں ملݨ آئے ٻیٹھے ہیں۔ ٻہوں سارا عرصہ تھی ڳئے ملاقات تھئی ہئی۔ تے اڄ دل آہدا پیا کہ ایندے نال ونڄ کے ٻہوں ٻٹ گپ لاؤں، حال وال گھنوں، سعودی عرب دے کیا حالات ہن، اتھاں ٻیلی کیا پوزیشن ہے مہنگائی دے بارے۔ تے ساݙا سعودی عرب دے وچ ٻہوں سارا جیڑھا نا ٻٹ گپ دا ماحول ہوندا۔ تے اڄ دل ٻہوں سارا جیڑھا نا ایویں اداس تھیا کھڑا۔ تے بھائی جان ٻٹ رونق دے عادی وی ہن، شوقین وی ہن۔ ساݙا ہک رشتہ دار وی ہے، اپݨا قریبی وی ہے، انہاں دا ناں ہے طالب حسین۔ تے انہیں دے حوالے نال ہے کہ ٻٹ رونق دی جیڑھا نا کھل ٻٹ دی جیڑھا نا مذاق ہک سݨیسن، دل ٹھرسی، اساں وی کھلسوں، تساں وی کھلائے۔ تے ذرا لائک we کرائے، کمنٹ وی کرائے، سبسکرائب وی کرائے انشاءاللہ۔ السلام علیکم اظہر خان، کیا حال ہے تہاݙا بھائی جان؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ طبیعت یا ٹھیک ہے؟ اچھا، ہݨ تساں جیڑھا نا او ہک مامے والی ڳالھ سݨاؤ چا۔ او گھوڑا کیویں جیڑھا نا دھرکدا ہے جی، او کیویں جیڑھا نا پھٹے رڑے تے نکل ڳئے تے گھوڑا دھرکے تے کیویں پیٹا ڈھٹھے۔ اے او کیویں وقوعہ گزریا، ݙسو۔ وقوعہ ایویں گزرے، میݙا پیٹر تے خراب۔ ہاں۔ اے ریڑھا تے گݙا ریڑھا کیتی ودا۔ اچھا، شادا ہی کٹھے آ؟ نہ، طالب۔ اچھا۔ خالد۔ اچھا۔ اے ݙو بھرا کٹھے آ۔ اچھا۔ میں کہ آ طالب ڄلوں، اے پیٹر بݨوائیوں۔ ذرا زور نال، اچھا۔ پیٹر میں کہ بݨوائیوں، بندہ بݨنا۔ نہ، نہ، کوئی مسئلہ نہیں۔ اچھا۔ نہ، نہ، میں بھلا کوٹ چھٹے آ؟ ہاں، کوٹ چھٹے۔ اچھا۔ کھیل تے کھول تے کھیل، ٻٹ رونق ہے یار اے۔ اچھا۔ بھائی نہ کر یار۔ اچھا، ولا ݙسی۔ اتھاؤں کنا ریڑھا تے پیٹر لݙے سی چا۔ اتھاؤں وستی وچوں؟ وستی وچوں۔ اچھا۔ میں کہ توں ڄل پیا فلانی دکان ہے تھی چوٹی روڈ دے تے، توں ہی کوئی سٹ، میں جیڑھا سائیکل موڑ تے اندر۔ اچھا۔ میں پچھوں ہامی تے اے اڳوں ہا۔ میں تے ایں بریک ماری ونڄ اتھاں۔ کتھاں؟ کوٹ چھٹے شہر دے وچ؟ چوٹی روڈ تے؟ چوٹی روڈ تے۔ اچھا۔ نال ایݙو مسکیت ہے، نر کھوتا ٻدھا کھڑا۔ اچھا۔ اوں جیلے ایندی گݙا کوں ݙٹھے ہو۔ کلا، کلا، نہ، ماما۔ طالب تے خالد کٹھے۔ اچھا، خالد ماما کٹھے آ۔ ہاں، اچھا۔ خالد بچے سی نا۔ کٹھے نا، اچھا۔ میں ݙٹھے تھی جو گݙا ایویں واڳاں تروڑی آندے۔ اچھا۔ گݙا توں دھرکدا آندے۔ پیٹر لاہی کا ایں جیلے ݙٹھے، اوں گݙا جو لتاں رکھین، ایندی گݙا مارے ٹپا۔ چوٹی روڈ دے اتے جیڑھی دکان کھلی پئی ہئی، او ہوندے پیندی ہئی۔ سارے شٹل سٹیندے، سائیکل موٹر اندروں سٹیندے، جیویں فاروق لغاری اندا پیا ہووے تاں روڈ خالی تھی۔ اچھا۔ میں اتھاں ہی کھڑا، طالب ایݙو نہر کنے پھیر تے گھر آ کھڑے۔ میں سارا ݙینہہ بھالا کیتے، طالب اوسی پیٹر چاہیدی، او آ تے گھر ٻیٹھے۔ اچھا۔ ولا ݙوجھی ݙینہوار ایویں اے جو ڳئے، او اوں انتظار کھڑا۔ باتی کوں دھرکا جھوک روڈ تے۔ گݙا چھوڑ آئی، تے طالب تے خالد گھر آ کھڑے۔ اچھا۔ میں چھیکڑ پیٹر ٻئے کنے چوا تے گھر آیا جی۔ اے حال اے دا۔ توبہ، توبہ۔ اے زندگی دا میلہ ہے، ٻٹا گپا ہوندے نا یار، زندگی دا کوئی پتہ ہے؟ اور تک پتہ میں آوے سائیں تاں ٻٹ گپ لیسوں۔ اے خالدی میکوں بچیسی نا۔ ماما خالد جیڑھا، مامے خالد دی جرات ہے تے کوئی ڳالھ کر، میں ٻیٹھا نہیں، ٹینشن نہ گھن۔ میݙے کنے تے زورے نال اے پچھدا پئی۔ اے ہیندا قصور ہے، آیا ٻیٹھی تائیں میݙے ہمباہ تے۔ میں کوں آکھے کجھ نہ آکھ، کجھ نہ آکھ، میکوں ڳالھ ݙس۔ اے ہݨ آیا ٻیٹھے، ایہو قصور واری، میکوں کجھ نہ آکھی بھیݨ ݙالا۔ اچھا، اے شام کوں جیڑھا نا ولا ہݨ پروگرام مامے طالب کوں سݙیندوں انشاءاللہ۔ طالب، شادا کمبھار۔ ہاں۔ توں میں میݙی وساخ دے اتے، ٹھیک ہے، روٹی بݨیسوں، ٹھیک ہے، کڑاہی بݨیسوں۔ ٹھیک ہے۔ اللہ خیر کرے، میݙا اتھاں راکھ ہے پیا۔ ٹھیک ہے۔ اوندا پروگرام ہے جیڑھا، جلے اوندیاں ڳالھیں سݨسیں، ݙیکھیں چس آسی۔ اچھا، ہݨ میکوں اے ݙس، سعودی عرب دے وچ مہنگائی تے آہدن ڈھیر تھی ڳئی ہے۔ ہݨ بندے پہلے والے حالات ہن یا مٹھے ٹھڈے تھئے ودن؟ او سارے پولاں ماری ودن۔ سارے پولاں ماری ودن۔ اے بچدے نہیں وی جے سال۔ بند کر، بند کر، بندہ بند۔ اچھا۔ بندہ بند۔ ہݨ میکوں اے ݙس، ایں سال تیکوں نزلہ تھیا یا کائنا تھیا؟ او کیسے کائنی تھیا؟ چپ کر بھائی۔ میں کولوں جوان پچھی، یعنی ممبر کولوں پچھ، ایکوں گھاٹا آیا پیا، منافع ہے۔ ہاں۔ میں کہندا توں پچھݨ دی ڳالھ کائنی، میں وݙا عرصہ گزارا ایندے کٹھے۔ توں ایں کولوں پچھ، اگر ایکوں آندی ودی ہووے لم، سڄے پاسے۔ تے سمجھی کوں فائدہ آیا۔ کھٻا پاسا ہوندے دل والا۔ جے کھٻے پاسے ہووے، ایکوں نزلہ نہ ہووے تے سمجھی کوں فائدہ ہی ہے۔ ایں پہ ݙوہیں پاسوں واندے پانے۔ اچھا، اللہ کریم ہے۔ ٹھیک ہے، سنگت ساری سلام تھی ڳیا۔